عن بعض، تشتاق وتحن البعض، وانا وانت للأسف ما كنا حبينا بعض. الناس تسأل عن بعض، تشتاق وتحن البعض، وانا وانت للأسف ما كنا حبينا بعض، ما كنا حبينا بعض. كل الأمور تغيرت، ويا من الحلوة اختفت. حبيبي ليش قلوبنا على البعاد تعودت؟ كل الأمور تغيرت، ويا من الحلوة اختفت. حبيبي ليش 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 على البعاد تعود؟ الناس تسأل عن بعض، تشتاق وتحن البعض، وانا وانت للأسف ما كنا حبينا بعض، ما كنا حبينا.